औज़ुबिल्लाहिमिनश्शैतानिर्रजीम बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। अल्लाह पाक के नाम से शुरू जो बड़ा मेहरबान नहायत रहम करने वाला है, रहीम है, करीम है, पाक ज़ात है। अस्सलामुअलैकुम वरहमतुल्लाहि वबरकातुहू। मोहतरम नाज़रीन, कैसे हैं आप सब? मैं आप सबको यूट्यूब चैनल में खुशामदीद कहती हूँ और अल्लाह पाक से दुआ गो हूँ कि अल्लाह पाक ताक रातों में क़याम करने की तौफीक अता फरमाए। ऐ मेरे प्यारे अल्लाह ताला, ऐ मेरे गफूरुर रहीम रब, हमारे कबीरा कसीरा गुनाहों को माफ़ फरमा दे। हमें अपनी रहमत के महीने में, अपने करम के महीने में, अपने फजल के महीने में, जिसमें तूने हमें करोड़ों रहमतों से नवाजा, हमारी जिंदगी में अल्लाह पाक तूने दोबारा रहमतों का महीना शामिल किया। ऐ अल्लाह पाक, मैं आपसे अपने कबीरा कसीरा गुनाहों की माफ़ी तलब करती हूँ। ऐ अल्लाह पाक, तू हम सबको माफ़ फरमा दे। ऐ अल्लाह पाक, तू रहीम है, तू करीम है, तू पाक ज़ात है, या हय्यु या क़य्यूम है, बेरहमती का अस्तगीस है, तू जिंदा और हमेशा कायम रहने वाला खुदा है। ऐ अल्लाह पाक, तेरी रहमत के तलबगार हैं, तुझ ही से अपनी रहमत मांगनी है, तुझ ही से करम मांगना है। और ऐ अल्लाह पाक, रमज़ानुल मुबारक के तीसरे अशरे में, मग़फ़िरत के अशरे में हमने तुझसे ही मग़फ़िरत मांगनी है। ऐ अल्लाह पाक, तू तीसरे अशरे में हमें खूब इबादत करने की तौफीक अता फरमा। ऐ प्यारे अल्लाह ताला, तू हमें माफ़ फरमा दे, हम गुनाहगार खताकार बंदे हैं। ऐ अल्लाह पाक, तू हम पे अपना करम कर दे। ऐ अल्लाह पाक, तू अपनी रहमतों के साए के नीचे हमें जगह दे दे, हमारे कबीरा कसीरा गुनाहों को माफ़ फरमा दे। ऐ अल्लाह पाक, तू सब बीमारों को सेहते कामला अता फरमा, जो घरों में बीमार हैं, जो हॉस्पिटलों में बीमार हैं। ऐ अल्लाह पाक, तू उन्हें सेहते कामला अता फरमा, उन्हें सेहत दे दे, वो अपने घरों में खुशियों से रोज़े रखें, अपने सब घर वालों के साथ खुशियाँ मना सकें, अपने घरों में ईद मना सकें। ऐ अल्लाह पाक, तू उन्हें सेहते कामला अता फरमा। या अल्लाह पाक, किसी की माँ है, किसी का भाई है, किसी का बाप है, किसी की औलाद है, जो भी कोई बीमार है, ऐ अल्लाह पाक, तू उसे अपने करम से, अपने फजल से सेहते कामला अता फरमा। ऐ अल्लाह पाक, तू हमारे माँ बाप, सब मुसलमानों के माँ बाप, सब उम्मत के माँ बाप को सेहते कामला अता फरमा। हमारे माँ बाप, आल मुसलमानों के माँ बाप, आल दुनिया के माँ बाप को लंबी जिंदगी अता फरमा, आमीन। ऐ अल्लाह पाक, सब मुसलमानों को 5 वक़्त नमाज पढ़ने की तौफीक अता फरमा। ऐ अल्लाह पाक, सब मुसलमानों को कुरान पाक समझ कर पढ़ने की तौफीक अता फरमा। ऐ अल्लाह पाक, तू सब मोमिन मुसलमानों को नेक बना दे, माँ बाप का फरमा बरदार बना दे। ऐ अल्लाह पाक, जिनकी माएँ अपनी बेटियों से, अपने बेटों से परेशान हैं, ऐ अल्लाह पाक, तू उनके नेक और बेहतर वसीले बना दे, उनके अच्छे रिश्ते करवा दे, उनके माँ बाप की परेशानियाँ दूर, उनके नेक और बेहतर वसीले बना दे। ऐ अल्लाह पाक, जो इस दुनिया फानी से चले गए हैं, वफात पा गए हैं, उनकी कब्रों को जन्नत का एक बाग बना दे। ऐ अल्लाह पाक, उनकी मग़फ़िरत कर दे। ऐ अल्लाह पाक, उनको जन्नतुल फ़िरदौस में आला मुकाम अता फरमा दे। ऐ अल्लाह पाक, तू रहीम है, तू करीम है, तू बुजुर्गी वाला है। ऐ अल्लाह पाक, तू तो शारक से भी ज़्यादा करीब है। इय्याका नअबुदु व इय्याका नस्तईन। ऐ अल्लाह पाक, हम तुझ ही से मदद मांगते हैं और तेरी ही इबादत करते हैं। ऐ अल्लाह पाक, जब हमारा आखिरी वक़्त हो तो हमारी ज़ुबान पर कलमा तैयबा जारी हो। ऐ अल्लाह पाक, हमें कलमा नसीब फरमाना। ऐ अल्लाह पाक, हम सब मुसलमानों को जन्नतुल फ़िरदौस में आला मकाम अता फरमाइयो। ऐ अल्लाह पाक, जो माँ बाप अपनी औलाद से परेशान हैं, उनकी लाद नाफरमान है, ऐ अल्लाह पाक, उन सब को नेक और साले बना दे, माँ बाप की आंखों की ठंडक बना दे, माँ बाप के दिल का सुकून बना दे, उन्हें नेक और सालेक बना दे। ऐ अल्लाह पाक, जो बे औलाद हैं, उनको नरीना औलाद अता फरमा। ऐ अल्लाह पाक,
جن کو بیٹیاں چاہیے ان کو بیٹیاں عطا فرما، اے اللہ پاک جن کو بیٹے چاہیے ان کو بیٹے عطا فرما، اے اللہ پاک جن کے پاس دونوں چیزیں ہی نہیں ہیں اے اللہ پاک ان کی آزمائش ختم کر دو، اللہ پاک ان کو نیک اور صالح اولاد عطا فرما دے۔ اے اللہ پاک ہم تیرے در کے فقیر ہیں، ہم تیرے ہی محتاج ہیں، اپنی ہر خیر سے ہمیں نواز۔ اے اللہ پاک ہمیں اچھے لوگوں کے ساتھ ملنے کے لیے اور اچھے رشتہ داروں سے ملنے کی، اے اللہ پاک تو ہمارے گھروں میں سکون پیدا کر دے، اے اللہ پاک ہمارے گھروں کی پریشانیوں کو دور کر دے، اے اللہ پاک تو ہم سب سے راضی ہو جا، اے اللہ پاک تو ہم سب کو معاف فرما دے، اے اللہ پاک تو ہم سب پہ رحم فرما، تو بہترین رحم فرمانے والا ہے، اے اللہ پاک تو ہم سب کے لیے جنت میں ایک اعلیٰ مقام عطا فرما دے، اے اللہ پاک ہمیں دنیا میں بھی سچائی کے ساتھ جینے کی توفیق دے اور ہمارے لیے آخرت میں بھی بھلائی رکھنا، اے اللہ پاک تو اپنے بڑے خزانوں میں سے ہمارے لیے مدد فرما، اے اللہ پاک جس کام کو ہم اپنے ساتھ لے کر چلیں اللہ پاک تو اس میں ہمارے لیے آسانیاں پیدا فرما، اے اللہ پاک تو اس کام میں ہمارے لیے مدد فرما، اور اے اللہ پاک ہمیں سچ اور حق بات کرنے کی توفیق عطا فرما۔ رحمت کا، کرم کا، فضل کا مہینہ چل رہا ہے، جتنے روزے رہ گئے ہیں اللہ پاک اس میں ہم سب کو خوب عبادت کرنے کی توفیق عطا فرما۔ اے اللہ پاک ہماری قوم کو سود سے نجات دے دے، اے اللہ پاک جو سود کے کاروبار کر رہے ہیں، حرام کھا رہے ہیں، اے اللہ پاک حرام سے، سود سے ہماری جان چھڑا دے، اے اللہ پاک ان لوگوں کو دین کے رستے پہ چلا دے، اے اللہ پاک ان لوگوں کو سیدھا راستہ دکھا دے، اے اللہ پاک ان کو ہدایت دے دے، اے اللہ پاک جو قرضے میں ڈوبے ہوئے ہیں، اے اللہ پاک قرضے کی وجہ سے بہت پریشان ہیں، اللہ پاک ان کے غیب سے ان کی مدد فرما، اللہ پاک ان کے قرضوں سے ان کی جان چھڑا دے، اے اللہ پاک سب مسلمانوں کو حلال رزق کھانے کی توفیق عطا فرما، اے اللہ پاک تو سب مسلمانوں کے لیے رزق کے راستے کشادہ کر دے، اے اللہ پاک تو اپنے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم کی امت کو ہر پریشانی سے نکال دے، جو اپنے گھروں میں کاروبار کے لیے، بچوں کے لیے، رشتوں کے لیے کسی بھی وجہ سے کوئی بھی پریشان ہے، اے اللہ پاک تو ان سب کی پریشانیاں دور فرما اپنی رحمت سے، اپنے کرم سے، اپنے فضل سے، اے اللہ پاک ہمیں قبر کی وحشت سے بچا کے رکھیو، اے اللہ پاک ہماری قبر کو جنت کا ایک باغ بنا دیجیے گا، اے اللہ پاک منکر نکیر کے سوالوں کے جواب دینے لیے ہمارے لیے آسانی پیدا فرما، اے اللہ پاک ہر طرح کے حسد سے بچا کے رکھنا، اللہ پاک جو حسد کرتے ہیں ان کو ہدایت دے دے، اللہ پاک شیطان کے شر سے بچا کے رکھنا، اے اللہ پاک نفس سے بچا کے رکھنا، اللہ پاک تو رحیم ہے، تو کریم ہے، اللہ پاک ہر ایک دشمن سے بچا کے رکھنا، اے اللہ پاک ہر طرح کی بری نظر سے بچا کے رکھنا، اے اللہ پاک ہم سب کو دنیا کی ہر آفت، ہر مصیبت، ہر دکھ، ہر غم، ہر مصیبت سے بچا کے رکھنا، اے اللہ پاک تو اپنی رحمت کے سائے میں ہمیں رکھنا، اے اللہ پاک ہم تیری ہی عبادت کرتے ہیں اور تجھ ہی سے مدد مانگتے ہیں، تو ہماری مدد فرما، اے اللہ پاک ہمیں دنیا کے وسوسوں سے بچا کے رکھنا، یا رب العالمین تو ہم سب کو بخش دے، ہم پہ رحم کر، ہم پہ اپنا فضل فرما، اے اللہ پاک ہمیں ہماری آنے والی نسلوں میں سب مسلمانوں کو 5 وقت کا نمازی بنا دے، دین اور اسلام پر چلنے والا بنا دے، حق سچ کی بات کرنے والا مومن بنا دے، اے اللہ پاک تو ہماری دعائیں سن لے، جو ہم نے مانگا وہ بھی سن لے، جو ہمارے دلوں میں رہ گیا اللہ پاک تو سب جانتا ہے، تو رحیم ہے، کریم ہے، دلوں کے بیت خوب جانتا ہے، اے اللہ پاک ہم سب کی دعاؤں کو قبول فرما، رمضان المبارک کے آخری عشرے میں ہماری مغفرت فرما، اے اللہ پاک سب مسلمانوں کو خوشیاں دے دے، اللہ پاک سب کے گھروں کی پریشانیاں دور فرما، دعائے خیر ہے یا اللہ اپنی خیر کر دے، اپنی رحمت کر دے، ہر مومن مسلمانوں کو دین پر چلنے والا بنا دے، اے اللہ پاک جن کے پاس گھر نہیں ہیں ان کو گھر عطا فرما، اے اللہ پاک جو کرایوں پر بیٹھے ہیں ان کی کرایوں سے جان چھڑا دے، اللہ پاک ان کو اپنے گھر عطا فرما دے،
اے اللہ پاک ہماری دعاؤں کو قبول فرما، ہماری دعاؤں کو قبول فرما۔ اے اللہ پاک تو رحیم ہے، تو کریم ہے، تو دعاؤں قبول کرنے والا ہے۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارک علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ ربی اجعلنی مقیم الصلاۃ ومن ذریتی ربنا تقبل دعا ربنا اغفر لی ولوالدی وللمؤمنین یوم یقوم الحساب۔ میری پیاری ماں اور بہنوں، میں نے آپ کے لیے دعائے خیر کی ہے، آپ میرے لیے دعا کیجیے گا، میں آپ کے لیے دعا کروں گی۔ ملتے ہیں آپ کے ساتھ ایک نئی ویڈیو، نئے عمل اور نئی دعاؤں کے ساتھ۔ اپنا بہت خیال رکھیے گا۔ اللہ حافظ۔